جی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے سرائیکی ولاگ تے میں ملک محسن، اے سئیں عارف صاحب ہن، اے نظر صاحب ہن۔ تے موبائل آرڈر کیتا تے نون توں، Galaxy S21 ultra pro HD۔ Mobile سئیں آ ڳئے اسپیشلی، تے ہݨ ایندی کرݨی ان باکسنگ۔ اے موبائل ہے سئیں۔ اے ملیا سئیں 4316 ریال دا، یعنی پاکستانی بݨدے تقریباً 2 لکھ 25 ہزار، 30 ہزار۔ تے ہݨ ایندی ان باکسنگ کرݨے سے، ول تہاکوں ݙکھیندے سے۔ موبائل ساݙے کول پڄا ہے تے ہݨ ایندی کرݨ لڳے سے ان باکسنگ۔ آؤ سئیں۔ تے تہاکوں ݙکھیندے سے بھئی موبائل دے وچوں کیا کیا نکلدے، ایندے نال چارجر ہونے، ہینڈ فری ہونے کیا، یا خالی موبائل ہونے۔ چلا ݙتی۔ اچھا، اے سئیں، اے نون دا موبائل ہے سئیں۔ اے ݙیہدے سئیں نا کیا نکلدے۔ کھول پو، کھول پو۔ اے سئیں موبائل۔ ایندے وچ کیا نکلدا ہے؟ ایندے وچ سئیں نکتے خالی ڈیٹا کیبل، بس چارجنگ ایندے نال ہے کائنا، تے ڈیٹا کیبل ہے، اے موبائل ہے۔ چلو۔ اے سئیں موبائل دی ان باکسنگ تھی ڳئی ہے تے ہݨ ہک کریسوں ٹیسٹ، انشاءاللہ ول ملدے سے تہاکوں اڳلی ویڈیو وچ تے ایندا کیمرہ رزلٹ وی ݙکھیسوں اڳلی ویڈیو وچ۔ تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو تے لائک کرو۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملدے سے۔ ݙیہدے سے موبائل کیویں ہے، جیڑھا 2.5 2.5 لکھ دا موبائل ہے، ایندا کیا کیا ایندے نویں چیزاں آئن ایں موبائل وچ۔ ٹھیک ہے سئیں، بڑی مہربانی۔